چوخ کئچمیشم بو داغلاردان هاواسینین آموزشی. بو آهنگده کؤکوموز فادیر. یعنی فانین توتولوبوسو ایله اورتا سیمین آچیغی بیر اولاجاق. آهنگ ایکی قسمتدیر. قسمتی اول چالیرام، سونرا کئچک آموزشینه. بوراجان اول قسمتین چالغیسی اولدو. کئچک اول میزانیمیزا. ایکینجی بارماق فا پرده‌سینده‌دیر. ایکی دنه فادا راست مضراب ووروروق. بو حالت. گؤتوروروک می‌ده ترمول. قالخیریق رئده راست. پس اولدو فا، فا، می، ره. فا، فا، می، ره. فا، فا، می، ره اوچ سری تکرار اولوناجاق. یعنی اوچ میزانیمیز عین همدیر. فا، فا، می، ره. بیر دفعه. ایکی. اوچ. اوچونجو دفعه قوتولاندان سونرا میزان بعدیمیز دویا قالخیر بیرینه، ترمول اولور. دونون ترمولو بیر مقدار چوخدور او می‌ین ترمولوندان. زامانی چوخدور آزجا. قوتولاندان سونرا یئنه دوباره قئییدیریک فا، فا، می، ره. یئنه اوچ دفعه فا، فا، می، ره.